عطا شاد بوائز ڈگری کالج تربت ءِ بندوبوج ءَ کالج ءِ نوکیں نودربرانی شرپ ءَ وش اتکی مراگشے پرنسپل پروفیسر اکبر علی بلوچ ءِ پاگواجہی ءَ جم دارگ بوت۔ اے ساعت ءَ سینئر استاد پروفیسر باقر علی شاکر، پروفیسر ندیم اکرم و اے دگہ استاد ہم ساڑی اتاں۔ مراگش ءَ چہ پرنسپل پروفیسر اکبر علی، پروفیسر صلاح الدین، لیکچرار گلاب محمد بلوچ و نودربراں تران کت۔ استاداں کالج ءِ رھبند و وڑ و پیم ءِ بابت ءَ سرپدی دات۔ مراگش ءَ پد پرنسپل اکبر علی ءَ وش نیوز ءَ گوں گوشت۔ مئے ادا عطا شاد ڈگری کالج ءَ اے اولی چکریں کہ ما ویلکم پارٹی کتا، ہمے واسطہ کہ گونڈو ادا کہ کاہاں آ کالج ءِ ضابطہ اصول ءُ ایشاں درساں واقف بہ باں، تانکہ ادا ہما سسٹم کہ استیں کالج ءِ فرسٹ ایئر ءِ کہ کلاس چہ ٹیم ءَ باں، چہ ٹیم ءَ چھٹی بی، کواں مئے کلاس تی کواں ٹائم ءَ بنتیں، کواں ریسس بیتیں، دعائیں سسٹمان کنگ ءِ واسطہ تانکہ آہانا پوریں اویئرنس گوشے، معلومات گوشے آہانا برسیتیں، تانکہ آ استیں ادا اے چیزاں دعا واقف بہ بنتیں، پمے واسطہ ما ایشی ویلکم پارٹی ءَ را کتا۔ اے من ہمے امید آں کہ اے اسٹوڈنٹاں بازیں چیزے گین کو کہ پرچہ مئے استیں مارا مئے استاداں واجہ صلاح الدین صاحب اور واجہ گلاب صاحب آہاں شریں موٹیویٹ کو تو آہاں شریں سکاریں۔ ایشی ءَ چہ ما ہمے سمجھیں گونڈواں سک باز فائدہ زرتا اور فائدہ رسی۔ پرچہ کہ آہاں دعائیں سسٹم ءَ چیزا دعا واقف بوتاں اور آہاں شریں نصیحت آہاں مئے استاداں کتاں۔ نودربراں باز وشی پدر کت کہ پروفیسر اکبر علی بلوچ ءِ وڑیں سینئر پروفیسرے ءِ سرکماشی ءَ کالج لیول ءَ وانگ ءُ زانگ بندات کنگ ءَ آں۔ عکس کش مہراب خالد ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت۔